علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میرا چینل ہے سنگت پروڈکشن علی پور۔ اونکوں سبسکرائب بھی کریسو تے لائک بھی کریسو۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں اسیں یوریا کھاد تے ڈی اے پی کھاد مکس کر تے سریاں دے وچ سٹیندے پئے۔ مکس ݙکھا۔ اے ڈی اے پی کھاد ہے، اے یوریا کھاد ہے۔ انہیں کوں اساں مکس کر تے، ٹھیک ہے، اپݨی چاولیں دی فصل وچ سٹیندے پئے۔ ٹھیک ہے جی۔ اے ڈی اے پی، ادھی بوری ڈی اے پی، ادھی یوریا۔ ٹھیک ہے۔ اے ہݨ میں وچ ݙیساں، ہیکوں جناب عالی سریاں دے وچ سٹیساں۔ اپݨی سری دے وچ۔ اے گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم، ایݙے نال تھی۔ بالکل کلوز کرنا ون٘ڄی۔ نال کر، ایݙے والا، ایݙے والا۔ صحیح ہے۔ لا کھڑا۔ باہر ایک سفر کر کر جوان تھک ڳیا۔ میری بیگم آ رہی ہے، کھاد دینے۔ مشہور تھی۔ کتھوں ݙیوݨے ہو؟ آدھے ہو۔ اسی کھاد چاہیے وے۔ جلدی پُڄا، جلدی پُڄا۔ سفر کرو، سفر کرو۔